Assalamu alaikum. Now, the session of hydrogen ion concentration regulation. Can say the regulation of hydrogen ion concentration, or if you like, we can say the acid base balance, acid base status, and that is the same. And this is one of the most important subjects in clinical practice, especially in critically ill patients. بالذات في المرضى الحارة متأخرة شوية. And again, the subject is difficult. It is one of the difficult subjects in physiology. And the session will go as follows. First of all, we'll have the production of acids in the body. How are actually acids are produced? And then how the body actually controls the blood pH or the hydrogen ion concentration. And we emphasize or we have much stress on the role of the kidney, because there are three weapons for the control. We have the buffer system, we have the respiratory system, and then we have the renal system. And the role of the renal system is actually presented by reabsorption of bicarbonate and regeneration of bicarbonate. So the kidneys actually do two important things, is the reabsorption of bicarbonate and the regeneration of bicarbonate. And the regeneration of bicarbonate will take place by what we refer to as excretion of titratable acids and excretion of ammonium. So you have here regeneration of bicarbonate, and the regeneration of bicarbonate is by excretion of titratable acids and excretion of ammonium NH4. Ammonium, not ammonia, ammonium, NH4. And then inshallah next time, over 2 hours time, we'll have clinical application of acid-base status. So hopefully today, we can finish the first 2 points of the session. Now, the metabolic processes in the body are actually associated by production of tremendous amount of hydrogen ions. مش كده؟ عمليات الاستقلابية في داخل جسم الإنسان مصحوبة بتكوين كميات مهولة. Tremendous يعني مهولة. كميات مهولة من الهيدروجين ions. كميات كبيرة جدا جدا. As you are going to see right now. لكن despite of this fact that the hydrogen ion concentration in the arterial plasma is kept within a very narrow range, which is around about 44 to 36 nanomole per liter. It's 44 to 36 nanomole per liter. A nanomole means 1/10^9 من المول. حاجة صغيرة جدا جدا. This is the hydrogen concentration in the arterial blood, which is equivalent to pH of 7.40 plus or minus 0.05. This equivalent to 7.40 plus or minus 0.05. This is the same because the pH is minus logarithm of hydrogen ion concentration. May I tell pointer that? The hydrogen ion concentration is 44 to 36 nanomole per liter. If you take
minus logarithm of hydrogen ion concentration, that will give the pH. يعني ال pH عبارة عن شنو؟ ناقص اللوغاريزم بتاع الهيدروجين ايون كونسنتريشن. فهنعبر عن المسألة إما بالكونسنتريشن بتاع الهيدروجين ايون، نقول 44 إلى 36 نانو مول بير لتر، أو بال pH فاليو from 7.35 to 7.45 and the average is 7.40. لأن الموضوع بتاعنا يقول regulation of pH يقول regulation of hydrogen ion concentration، نفس الكلام، لأن ال pH عبارة عن minus اللوغاريزم بتاع الهيدروجين ions، ودي 44 إلى 36 نانومول. لو حبيت أكتبه مثلا بالمول أخذ جنب ال 44 دي تاني حوالي 7 أصفار، وبعد ذاك أخط العلامة بتاعتي اللي فيها مشقة في الكتابة. بنعبر عنها بالنانومول بير لتر، أو نعبر عنها بشو أحسن، بشنوها؟ بالـ pH which is the minus the logarithm of hydrogen ion concentration. التركيز ده طبعا الوحيد في البودي اللي أنت هتلاحظ إنه مكتوب الرقم الكبير في الأول وبعدين الصغير. ده ملفتة جدا، أنت طبعا ما لاحظت الحكاية دي، لاحظها، لكن دي ملفتة جدا. ده التركيز الوحيد في البودي اللي بنكتب الرقم الكبير في الأول، لكنه في الحقيقة الرقم الكبير ما هو الصغير، والرقم الصغير هو الكبير، مش كده؟ لأنه الزيادة سالب وين؟ ما في نيجاتيف، نيجاتيف في الديفينيشن بتاع الـ pH ماينس اللوغاريزم بتاع الهيدروجين ايون كونسنتريشن. لكن لو افترضنا ده العدد الكبير ده على حسب الديفينيشن بتاع الـ pH ماينس اللوغاريزم، معناته العدد الكبير ده هنا بيقابل الـ pH هنا شنوها؟ اللو، والعدد الصغير بيقابل الـ pH العالي، فكأنما الحكايه برضه كذلك من شنوها؟ من الصغير الى الكبير، ما في اشكال. لانه كل ما زاد التركيز بتاع الهيدروجين ايون كل ما قلت هنا شنوها؟ قلت الـ pH. فلما نقول الهيدروجين من 44 اللي هو الاكثر من ال 36، معناته من الـ pH اللو الى الـ pH هنا شنوها؟ الى الـ pH الهاي، ما في مشكله. واضح الكلام؟ ها؟ لذلك ممكن اعبر عنه بهذه الطريقه، لانه لا لما نكون لو زاد الكونسنتريشن بتاع الهيدروجين ايونز معناته الـ pH شنو هو؟ از جيتنج لو. لو نقص الكونسنتريشن بتاع الهيدروجين ايونز معناته الـ pH ماله؟ الـ pH زايده. So the patient now or the individual is having average pH of 7.40. What you can recognize that the normal range is very narrow. مش كده؟ نارو، مره نارو. شنو يعني النورمال رينج از نارو؟ يعني المجال بتاع النورمال مجال ماله؟ مجال ضيق. لما تلقى في الفيزيولوجيا حاجه زي كده الرينج بتاع از نارو، then you have to put in mind two important points. الحاجه الاولانيه that the body is highly vulnerable to changes in this element. يعني البودي عنده حساسيه شديده جدا لاي تغيير في هذه المساله. ما يقبل فيها كلام. ما يقبل فيها اي نوع من التغيير. لما تلقى الحاجه الرينج بتاعها نارو معناته البودي ماله؟ ما يقبل انك تعمل اي نوع من اللخبطه في هذه المساله، لانه الرينج ماله؟ از فيري نارو. الحاجه الثانيه لما يكون الرينج از فيري نارو ذات ديفينتلي مور ذان ون سيستم اكشولي اكتنج ان كولابوريشن تو مينتين ذيس نارو رينج. يعني سيستم واحد ماله؟ ما يمديه. لذلك هتلاحظ هنا عندنا بفر سيستم وعندنا ريسبيراتوري سيستم وعندنا كذلك هنا شنوها؟ رينال سيستم. ذا ثري سيستمز ار اكشولي وركينج توجذر تو مينتين ذا نورمال نارو رينج اوف هيدروجين ايون كونسنتريشن اور بي اتش. And these concentrations are actually in the arterial blood. بنتكلم عن البيج، بنتكلم عن هنا شو ها؟ عن الارتيريال بلط. بناخذ السامبل من الارتيريال بلط. ها؟ That the concentration 44 to 36 nanomol per liter in the arterial plasma. In the pH is 7.40 plus or minus 0.05 is in the arterial plasma. Okay? Now, why the body is highly vulnerable to pH. ليه البودي ما بيستحمل اي كلام في البي اتش؟ This is at least for three reasons. السبب الاولاني that as you can see in biochemistry for example that the enzymes in order to work they need optimum pH. البي اتش ما مظبوطه الانزيمولوجي ما مظبوط.
لأن الإنزيم أصلاً بتعمل شنو؟ الإنزيم أصلاً بتعمل أكسلريشن للرياكشنز. يعني الرياكشن ممكن يتم في غياب الإنزيمز، ممكن جداً. لكن بدل في دقيقة في يوم. يعني الفطور اللي أكلته الليلة يحصل له دايجيشن بكرة. حتى بعد ذاك بكرة تاكل ثاني وأنت ما تستحمل هذا الكلام طبعاً ما حترضاه، فبالتالي حتلقى الإنزيمز عايزة أوبتيمم بيج عشان تشتغل. فالبيج لو ما مضبوطة يبقى الإنزيمولوجي كله ينهار. That is one reason. The second important reason that the structure of the proteins. مثلا بالكالسيوم يقول لك في حاجة اسمها primary structure. اللي عبارة عن the linear sequence of amino acids. That is the primary structure. يقول لك في حاجة اسمها secondary structure. اللي عبارة عن هنا شنوها؟ عبارة عن ال arrangement بتاع الأمينو أسيس نفسه. يقول لك تاني والله في شنوها؟ في tertiary structures. وبعدين في شنوها؟ quaternary structures. الاستراكشر بتاع البروتين تو بي مينتين ات نيدز ان اوبتيمم بي اتش لازم. اذا البي اتش دي ما موجوده البروتين ويل لوز اتس استراكشر. وين ذا بروتين لوز اتس استراكشر ات ويل لوز اتس فانكشن. لو هو انزيم ما حيشتغل، لو هو هرمون ما حيشتغل، لو هو نيورو ترانسميتر ما حيشتغل، لو هو ريسبتر ما حيشتغل. ها كل الاشياء دي حتتعطل. الحاجه الثالثه which is again very important واضحة جدا في الكلينيكال براكتس that the neuronal function خلايا العصبية they actually require optimum pH to work normally. لا ينفع معاه زيادة ولا ينفع معاه نقصان. لا ينفع معاه زيادة ولا ينفع معاه نقصان. وشفتوا الحكاية دي في الاندوكراين فيزيولوجي في البيشنز فور اكزامبل عنده هايبر ثايرويديزم او عنده هايبو ثايرويديزم للزيادة تنفع وللنقصان هنا شنوها؟ الاثنين بيعملوا مشاكل. وكذلك في الريبرودكتيف سيستم في الهايبر ثايرويديزم في الهايبو ثايرويديزم للزيادة تنفع وللنقصان ينفع الاثنين بيعملوا مشاكل. نفس الحكاية هنا بالنسبة للنيورونال فانكشن فور ذا نيورونال فانكشن تو بي نورمال يو نيد ان اوبتيمم بي اتش. إف ذا بي اتش از ديكريس يبقى هنا في هذه الحالة there will be depression or inhibition of the neuronal function. And this depression of neuronal function may culminate to loss of consciousness. يعني نقصان في neuronal function قد يصل لحد المستوى انك تفقد شنوها؟ تفقد الوعي بتاعك. وبالتالي patient for example اللي عنده diabetic ketoacidosis can be brought in the casualty in the state of loss of consciousness. مش كده؟ اللي عنده diabetic ketoacidosis pH بتاعته مالها؟ لو حصل له ديستربنس في الليفل اوف كونشسنس بتاعه للمستوى بتاع انه ممكن يجيبوه في حاله بتاعت شنوها؟ غيبوبه. عشان كده بعض الكتب بيسميها دايبيتك شنوها؟ بيسميها دايبيتك كوما. العكس صحيح. If the pH is high then the neuronal function will be highly activated and highly excited and the patient may be brought to the casualty in state of convulsions. يجي بتشنجات. convulsions يعني تشنجات. ها تعرف convulsions؟ convulsions يعني شنو؟ convulsions. So the neuronal function requires an optimum pH. For these three reasons, the body is highly vulnerable to pH. ما يستحمل في pH أي كلام. عشان كده المسألة موجودة within a very شنوها؟ within a very narrow range. That is why in clinical practice we can say that if the normal pH is like this is 7.40 an increase here means alkalosis increasing pH and decreasing pH is known as acidosis. The decrease in pH is acidosis, that means increase in hydrogen ion concentration. The increase in pH is alkalosis, that means decrease in hydrogen ion concentration. عشان تعرف لأي مدى البودي حساس لهذه المسألة لو ال 7.40 دي وصلت لحد 7.7 that is severe degree of alkalosis وممكن تكون أقل من كده. خلينا نقول 7. أنا كنت 7 لو قلت 8 أنا وكتبت إيه مش كده؟ تخيل خلينا على الكلام بتاعنا 7.7. If the pH drops حد ما توصل حوالي
7.1, that is severe degree of acidosis. Like the individual is still alive. In clinical practice, في الممارسة العملية, نلاحظ إنه when the pH in the site of alkalosis reaching 7.8 or in the site of acidosis reaching 7, this is incompatible with life, and the individual, the patient, is very much likely to die within 2 hours. في الغالب انت بتتابع المريض بتاعك ولاحظت انه البيش وصل الى هذا المستوى, فتقوم طوال هنا شنوها تتوقع انه البيش في الغالب الاعم في الغالب يموت في خلال ساعتين, ما يقدر يستحمل هذه المسألة, البودي يستحمل. لذلك الري لانه ال 7.7 دي بالنسبه ل 7.4 مساله ما له بعيده جدا, لانه الري اصلا ما له, الري اصلا له. So here this is severe state of alkalosis and this is severe state of acidosis in the range of 7.8 or reaching 7 in the acidotic side. This is now is incompatible with life. Most probably the patient who is die within 2 hours. عشان كده حتى انت لما اديك الفيجر ذاته بتاع البي اتش انت بتاخد فكره عن السيفيريتي بتاعت شنو بتاعت الاسيد بيز ديستربس اللي موجوده. Now having this introduction, you go to the first point now, get acid production. How the acids are produced in the body. And for practical purposes, as far as acid based regulation is concerned, that acids can be classified into 2 main categories. أخذت الموضوع في biochemistry؟ ها؟ Very good. ممتاز جدا. الكلام أولانية دي عبارة عن تقريبا biochemistry. That acids can be classified into 2 categories. The first group اللي هي شو؟ أخذتوا؟ أخذتوا؟ ايوه الناس اسمها بيلعب فولاتايل. ممتاز, فولاتايل اسيدز, ذات از ذا فيرست جروب. فولاتايل معناته متطاير, هنعرف بعد شويه اسم منو فولاتايل. عباره عن فولاتايل شنوها؟ فولاتايل اسيدز. Which is actually carbonic acid, H2CO3. Which is actually for practical purposes is carbon dioxide. For practical purposes. يلا من الآن عايزين نثبت مبدأ مهم جدا جدا. نرسم المبادئ بتاعتنا الآن. أول مبدأ في الموضوع بتاعنا, كل ما أتكلم معك عن الأسيد بيز ستيتس, you have to put in consideration that carbon dioxide is the most important weak acid in the body. وكل ما نقول اسيد هنعبر عنه بالكربون دايكسايد. وان كان في القوانين بتاعت الكيمياء as far as the proton donation or protein acceptance theory, carbon dioxide cannot be considered as an acid. Carbon dioxide cannot be considered as an acid على حسب القوانين بتاعت البروتون دونر اكسبتر ثيوري. لانه الاسيد هو اللي بيقول اللي هو شنوها؟ الاسيد هو اللي شنوها؟ ولا؟ بيمنح اللي بيعطي الهيدروجين. خلاص؟ والبيس هو هنا شنوها؟ لو نطبق القانون هذا على الكربون دايكسايد ما يمدينا نقول عليه اسيد. لكن عشان هو الاسيد بتاعنا عباره عن الاتش 2 سي او 3 and you have the chemical reaction that carbon dioxide is that plus water will give rise to H2CO3 which is the carbonic acid. And the carbonic acid will give rise to hydrogen and bicarbonate. So these hydrogen ions which are representing the acids, in a matter of fact, they are here, شنوها? Carbon dioxide, they will be carried by the blood and they will be got rid of from the body by means of the lung. عن طريق الهواء, عشان كده سميناه هنا شنوها؟ فولاتايل, متطاير. عشان كده سميناه فولاتايل. In the volatile or carbonic acid or if you like non-fixed acids.
نون فيكست، لانه الحاجه المتطايره ما في ما ما هي مشكله. ايوه نعم، الحاجه المتطايره ما لا ما ثابته، نون شنو نون فيكست اسيدز. وده اللي بيطلع الكربون دايكسايد ان ذا بودي فروم ايروبيك ميتابوليزم، دايما فروم ذا ايروبيك ميتابوليزم. يعني لما تيجي مثلا يقول لك ده ميتابوليزم اوف كربوهيدرات كربون دايكسايد ووتر اند انرجي، وده الحاصل. ها اتكلم معاك انا، ده ميتابوليزم اوف بروتينز في النهايه كربون دايكسايد او لبس كربون دايكسايد ووتر شنو ها فروم ذا ايروبيك ميتابوليزم. In biochemistry كم من الهيدروجين ايونز بتطلع من الايروبيك ميتابوليزم في اليوم الواحد؟ زي ما قلت لكم امبارح انا ما عندي انترست في شنو؟ في الارقام، لكن الرقم ده عنده مدلول، عنده معنى، عنده مغزى لمن لمن كان له قلب او القى السمع وهو شهيد، لا بتعرف القران، لا بتعرف العربي، لا بتعرف الفيزيولوجيا. ها الرقم عنده هنا شنو؟ ها الرقم عنده معنى. كم تفتكر؟ انا اقول لك الرقم وانت بعد شوف المعنى بتاعه كيف. في اليوم الواحد البني ادم اللي بيذاكر على ما بيذاكر الوطن دي كلها، البني ادم بيطلع 13000 الى 20000 ملي مول بتاعت هيدروجين ايون فروم ذا ايروبيك ميتابوليزم ان ذا فورم اوف كربون دايكسايد. شوف الرقم ده كيف. ثلاثتاشر ألف إلى عشرين ألف ملي مول في اليوم من شنو؟ من الهيدروجين أيونز. آه ممتاز، under resting condition. وفي الحياة المدرسة كيف يحصل لها هنا شنو؟ ها يزيد خلينا في الرسم بس دي كفاية خلاص. يلا غارين دي الثلاثتاشر ألف إلى العشرين ملي مول من 44 إلى 36 شنو؟ ها نانو مول. لو ما كان رب العزه مديك سيستم عشان يحفظ لك الهيدروجين اين كونسنتريشن بهذه الطريقه كان تموت طوالي في الحل. اول يوم طوالي نخلص منك، ها نرتاح، ما يكون في شنوها، ما يكون في اي مشاكل. وفي الاكسرسايز ها وفي الاذر ستريسفول كونديشنز الكيمياء كمان مالها زايده. الرقم ده بيعكس لك شنو؟ بيعكس لك الخطوره بتاعت الموضوع، وبيعكس لك يا اخي العظمه بتاعت الخالق في انه على من الرغم الكميه دي دي لما تعملها بالنانو مول حتضرب الخطوه حتضرب جنبها كم صفر؟ ستة اصفار ثاني، لان المول نانو مول تسعه من المول دي بالملي مول، تاخذ جنبها ثاني ستة اصفار. يعني في كنترول قوي جدا، ما في كلام، هذا في كنترول قوي جدا جدا بتاع بي اتش. This is the volatile or the carbonic acids. النوع الثاني من الاسس هم عباره عن شنو؟ ها النون فولاتايل او الفيكس اسيدز. الفيكس اسيدز النون فولاتايل ها ها مع الكدني. الفيكس اسيدز او النون فولاتايل ده عباره عن النوع الثاني اللي هم زي ما انت عارف، واحد منهم عباره عن ها شنو؟ ها ما سامع. بيتا هيدروكسي بيوتريك اسيد والاسيتو اسيتيك اسيد اللي هم اسمه شنو في البايوكيمستري مع بعض الاثنين؟ كيتون بوديز. ها بيتا هيدروكسي بيوتريك اسيد والاسيتو اسيتيك اسيد في الشخص الطبيعي بيطلع في الحاله بتاعت الستارفيشن، لانه البودي يبتدي يحرك هنا شنو؟ ها الفاتس، وبتكون كميات كبيره من البيتا هيدروكسي بيوتريك اسيد من الاسيتو اسيتيك اسيد، وبيطلعوا في الحاله بتاعت الدايبيتيك كيتو اسيدوسيس بكميات كبيره جدا، عشان كده اسمه دايبيتيك كيتو اسيدوسيس. كيتو عشان البايب برودكشن وبيتا هيدروكسي بيوتريك اسيد والاسيتو اسيتيك اسيد في شهر كيتون بوديز، واسيدوسيس لانه هيحصل له فعلا دروب في البي اتش، ودايبيتيس لانه السبب عباره عن ان كنترول دايبيتيس ملايتس. واضح الكلام؟ فيكون عندك هنا ان ذا بيتا هيدروكسي بيوتريك اسيد واسيتو اسيتيك اسيد.
بيتا هيدروكسي بيوتريك اسيد والاسيتو اسيتك اسيد. دول اللي بيطلعوا في الشخص الطبيعي في الحاله بتاعت الستارفيشن. اللي هي دي زمان طبعا الصيام ما كان زي حاسه زمان في بدايه التشريع. يعني الصيام تدرج في التشريع بتاعه بنص القران الكريم. في البدايه كان الصيام يبتدوا الصحابه يصوموا مع طلوع الفجر زي ما عندنا حاسه الان. ويستمروا صائمين لحد المغرب زي ما عندنا حاسه الان. بعد المغرب الدنيا ليل لو نام واستيقظ في اي ساعه من ساعات الليل ممنوع عليه الاكل والشراب. هذا كان في بدايه التشريع هكذا. يعني فطر مش صلى التراويح وها وجراجع ونام شويه صحى الساعه هنا شنو ها؟ 2 صباحا هيز نوت الاوت. ما عندك الحق دار تاكل متنم تخليك صاحي. هيز نوت الاوت تو ايت هيز نوت الاوت تو درينك هيز نوت الاوت تو تاتش هيز وايف. وكذلك النساء ما عنده الحق. ولعل والله اعلم تفهم من السياق بتاع المفسرين انه ذلك كان موجود عند اهل الكتاب. لانه في تشريعات كثيره في اهل الكتاب كان فيها نوع من شنو؟ من التشديد بسبب الاعمال بتاعتهم. والله سبحانه وتعالى بالنسبه لامه الاسلام عمل الله هنا شنو ها؟ سهل وخفف عليها جدا جدا. والقرينه على هذا قرينه يعني عارف قرينه يعني شو؟ صح ها؟ يعني القرينه على هذا الكلام انه قال كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. معناته الصيام اصلا كان موجود. احنا الامه الاسلاميه ما اول ناس جات بالصيام، في اليهوديه في صيام وفي النصرانيه كذلك في شنو وفي النصرانيه كذلك في الصيام. فكان ممنوع عليه انه ياكل ويشرب. حد ما حصلت الحادثه المعروفه، واحد في الصحابه شغال حطاب في المدينه. حطاب يعني؟ حطاب محتطب، تقدر تقطع الحطب يعني. ها؟ بيجي يقطع الحطب في خارج المدينه وبيجي يبيعه اخر اليوم في المدينه. جا خاش البيت قريب الاذان بتاع المغرب. يعني المغرب خلاص على وشك انه يؤذن. قال لزوجته الفطور. قلت له خلاص انا ادبر شيء، ما عندنا حاجه، شفتها؟ ما عندهم يا اخي، ما عندهم صحابه يا صحابه، ما عندهم. نحن ما شاء الله لك الاسئله الان اي الفصل كله يمشي لواحد يكون في البيت كلهم ياكل، ما في اي مشكله. في بعض الناس بخطوا الصينية بتاعت الفطور بيشيلوها اليوم البعض الصباح. أي واحد جاي خاشش اللي ماشي ياكل طوالي. قلت له ما عندنا لكن أنا نعمل لك شيء. فخشت وعملت له حاجة والرواية تقول لك لما جات لقيته شنو ها؟ من التعب لقيته نايم. طوالي شالت الأكل رجعته لأنه حتى لو استيقظ ماله ما عنده الحق لأنه نام بعد شنو ها؟ نام بعد المغرب. واستيقظ حتى صلاة الفجر حتى نقام. ومشى طوالي وأدرك الصلاة مع الرسول في المسجد وشال الفاس بتاعه ومشى عشان ما يحتطب. الآن هو شال الفاس وماشي الجلايكوجين بتاعه في الليفر بيساوي كم؟ صفر. ما عنده جلايكوجين، ما كان في معمل، ما في الكلام ده كله، ما في ما عنده جلايكوجين. جلايكوجين في الليفر بتاعته مساوي صفر. الان حيبتدي يعمل هنا شنو ها؟ انه تبيرن اوت الفاتس. وقاعد يشتغل في الفاتس وشغال ويحطب في الفاتس وطلع الفاتس والبيتا هيدروكسي بيوتريك اسيد والاسيت واسيتك اسيد ماله؟ الكونسنتريشن بتاعه ماشي زايد. ولما قلنا قبل شويه الهاي كونسنتريشن اوف هايدروجين ايون ويل ديبريس ذا فانكشن اوف ذا نيورونز، this high level of H or the low pH عملت له depression في النيرونز and he lost his consciousness. فقد الوعي بتاعه. جابوه للنبي صلى الله عليه وسلم ونزل القرآن الكريم هنا وغير الحكم في قوله سبحانه وتعالى ها وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. كلمة وكلوا واشربوا حتى يعني خلاص نمت ما نمت صحيت ما صحيت أي حاجة في أي وقت شنو تاكل وتشرب لحد ما يطلع هنا شنو ها؟ لحد ما يطلع الفجر. ده اللي بيحصل في شنو ها؟ ده اللي بيحصل في الحالة بتاعت الإسلام. لذلك أنت في رمضان بتلاحظ أنك أنت زي الساعة 2-3 بالكثير 4 بالعصر كده بتبتدي ما تركز كويس في الصيام.
ليه؟ لانه الكميه بتاعت الجلايكوجين اللي موجوده في الليفر انا ذاك الوقت معظم الناس بتكون مالها بتكون انتهت. البودي قاعد يحرك في الفاتس وبالتالي بيرفع شنو ها الهايدر اين كونسنتريشن وبيحصل له الدبريشن في الفانكشن بتاعت النيرونز. بتقول حتى لو انت قاعد تقرا مثلا من الصباح بالتصايم على سبيل المثال يعني ها وقاعد تقرا من الصباح لما تيجي الساعه 2 4 تلقى السطور مالها وانت داخل عندك من الصباح طبعا اصلا السطور داخل في بعض لانك ما قادر تركز كويس. لكن فورشنتلي بعد ساعتين يو البريك شنو يو البريك فاست. يبقى دي الاولانيه ببيتا هيدروكسي بيوتريك اسيد. الثانيه لايك فور اكزامبل لاكتيك اسيد. لاكتيك اسيد لاكتيك اسيد اللي بيحصل في الحالات بتاعت انيروبي جلايكوليسيس. The people of biochemistry say that glycolysis is the conversion of glucose into pyruvic acid in the case of the presence of oxygen and into lactic acid in the case of the absence of oxygen. Aerobic glycolysis and anaerobic glycolysis. عشان كده في المستشفى في حاجة اسمها lactic acidosis. البيشن بيجي هنا شنو ها؟ بأكيوميليشن بتاع شنو ها؟ بتاع lactic acids ويحصل له هنا شنو ها؟ High concentration of hydrogen ions or drop in the pH. Lactic acid. الثالثة ها البايوكيمستري زي شنو ثاني؟ ها سلفوريك اسيد. ايوه نعم وفوسفوريك اسيد تمام. عند سلفوريك اسيد جاي من وين؟ ده القادر بايوكيمستري عند ميتابوليزم اوف سلفر كونتيننج امينو اسيدز. الامينو اسيدز اللي فيهم السلفر لما يحصل لهم ميتابوليزم حتكون كميات كبيره هنا شنو ها؟ من السلفوريك اسيد and that can lead to acidosis. فوسفوريك اسيد جاي من الميتابوليزم بتاع فوسفوليبيدز فوسفوبروتين ها فوسفوجلسترول وهكذا ها كل ليل لكن فوسفوريك اسيد. اي يوريك اسيد from the metabolism of nucleoproteins. يوريك اسيد حاجات المستشفى like for example الشخص اللي حيتناول جرعة كبيرة من الأسيتايل سالسيليك أسيد هذا suicidal tendency. نعم suicidal tendency يعني محاولة بتاعت انتحار suicidal معناتها انتحار suicidal tendency. ياخد كميات كبيرة من شنوها؟ من الأسيتايل سالسيليك أسيد اللي هو عبارة عن الأسبرين. يبقى حيكون في accumulation of the acetyl salicylic acid حيعمل acidosis. عشان تعرف واحد في الاسباب الاساسيه بعد اللي قدام الحصه الجايه بتاعت ميتابوليك اسيدوسيس اذا انتوكسيكيشن من اسبرين. بيشنت بيجيبوا لك في المستشفى وبالع جرعه كبيره من الاسبرين انت بتتعامل معه از كيس شنو ها؟ واحيانا بس بتعمل ريسبيرتري الكلوسيس. المره الجايه شرح نوضح الحكايه دي. واضح الكلام؟ اور ذا انجستشن اوف لارج اماونت اوف الكحول اجلكم الله. اللي هو الاسيد اسمه شو في الكحول؟ الكحول اسمه شو؟ في الكيمستري؟ اسمه شنو؟ الكحول. اسمه شنو يعني؟ ما يعني الكيمياء بتاعته شنو؟ ميثانول والاسيد اللي موجود عباره عن شنو ها؟ فورميك اسيد. ها؟ بايو كيمستري الكلام ده فورميك اسيد. يبقى هنا عندك اسيتايل سالسيليك اسيد وش از اسبرين وبعدين هنا شنو ها؟ عندك الكحول الميثانول وش از هافينج ذا فورميك اسيد. ديل كلهم مع بعض النورمال ديل حاجات النورمال طبعا دي حاجات ما طبيعيه ديل بيضيفوا لك في اليوم حوالي 50 الى 100 ملي مول بتاعت هيدروجين اي ام بير دي وان كان بالنسبه لدي ما لا لكن بالنسبه لدي ما لا مره عاليه. لذلك البودي بصفه عامه عنده تندنسي تو ديفلوب اسيدوسيس رادر ذان الكلوزيس عشان الحكايه دي يعني حتشوفوا في المستشفى كثيرين البيشنتس اللي عندهم اسيدوسيس الكلوزيس ما كثير. ذا تندنسي تو ديفلوب اسيدوسيس ما لا ذا تندنسي تو ديفلوب اسيدوسيس از فيري هاي. واضح الكلام؟ يبقى دي الطريقه اللي بتكون بها الاسيدس في البودي وده اللي بيوريك انه الحكايه دي لو ما كنترول حتحصل هنا شنوها؟ حتحصل مشاكل شديده جدا جدا. ناو وي كم تو ذا سكند بوينت هير يد كنترول بتاع البي اتش ايش حيعمل البودي. الثري ويبونز دي الثلاثه اسلحه دي يا انمار بهذا الترتيب الموجود
بيشتغل اول حاجه البفر سيستم بسرعه جدا within seconds، وبعد ذاك يجيف خلاص يجي يخش بعد ذاك يشتغل هنا شنو ها؟ In the respiratory system within minutes في خلال دقائق، وبعد ذاك يشتغل الكلاوي دار ليه على الاقل شنو ها؟ 24 ساعة يوم، وتستمر تستمر الاسر بتاعه ما يصير الا بعد شنو ها؟ الا بعد يومين ثلاثة. نجي نشوف البفر. بفر في البايوكيمستري يعني هو عبارة عن شنو؟ هو مركب من شنو؟ ها؟ عبارة عن ويك اسيد ان اتس كونجيجيت بيز، تكلم كويس. ويك اسيد ان اتس كونجيجيت بيز اللي هو صوت. الاثنين مع بعض. ده عبارة عن البفر. اتس ويك اسيد ان اتس كونجيجيت بيز، ده عبارة عن البفر. دي الحاجة الأساسية في الموضوع بتاعنا. الحاجات الثانية كلها هي في الحقيقة بتدور حول البفر ده، ده عبارة عن البفر. ويك اسيد ان اتس كونجيجيت بيز. يعني مثلا the most important buffer in the extracellular fluid is bicarbonate. ده اهم واحد. وفي buffers في داخل الخليه زي الانتراسيلولار بروتينز وزي الهيموجلوبين مثلا. فالبفر عباره عن weak acid and it is conjugate base. الوظيفه الاساسيه بتاعته is to prevent or to resist rapid changes in pH when hydrogen ions are added or removed. بفر معناته يعادل يعني، واضح الكلام؟ يعني هدفه الاساسي في انه يمنع الاضطراب المفاجئ في المستوى بتاع البي اتش لما نضيف على سبيل المثال هنا شنو ها؟ اسيدز. وعلى اساس انه يحافظ على شنو؟ يحافظ على البي اتش. واضح الكلام؟ نصب الكيمستري قالوا لكم عنده يعني حاجات بتحدد القوه بتاعته. انه الكونسنتريشن بتاعه يكون ماله؟ يكون عالي. كل ما كان البفر موجود بكونسنتريشن عالي كل ما كان البفر از مور هنا شنو ها؟ از مور افيشنت. ويكون البودي عنده المقدره عليه انه يعمل شنو؟ انه يعمل له اعاده بتاع التصنيع. لانه هو بعد ما يعادل الهيدروجين ايش مصير البفر الان؟ بعد ما يعادل الهيدروجين الاستشهاد حيموت. حيموت، فلابد البودي يعمل هنا شنو ها؟ يطلع واحد ثاني. عشان كده اقول لك الكلام بتعمل ريجنريشن للبايكربونات دي عباره عن اعاده بتاع التصنيع بتاعت البفر. والحاجه الثالثه في البفر حاجه اسمها دي بي كي، تعرفوها؟ ذا ديسوسيشن كونستنت. ها؟ بي كي ذا ديسوسيشن كونستنت. مهمه جدا في البايكربستري. في البايكربستري سمعتوها ولا ما سمعتوا بها؟ اتكلموا معانا يا اخي. ما سمعتوا بها. ها؟ سمعتوا بها؟ اي بس ما تعمقنا. البي كي عبارة عن بي اتش of the solution at which the buffer is reaching its maximum efficiency. يعني مثلا انا اجيب لي بيكر زي ده كده. اهو ده بيكر. فول سوليوشن اهو ده. وضفت البفر بتاعي عشان يظبط لي شنو؟ البي اتش ده البفر بتاعي اللي ضفته هنا. انا ما عايز السوليوشن ده يكون عندي شنو ها؟ عندي بي اتش معين. والبفر ده عباره عن هياخد الهيدروجين مش كده؟ ولما ياخد الهيدروجين يحطه في شنو ها؟ في البيز يشيل الهيدروجين. وهو نفسه بيطلع هنا شنو ها؟ الاسيد بتاعه بيدي الهيدروجين صح؟ والبيز بتاعه بيعمل هنا شنو ها؟ بيقبل الهيدروجين. لما يكون الاسيد والبيز الاثنين الكونسنتريشن بتاعهم ذا سيم معناته البفر ماله؟ في القمه بتاعت العمل بتاعه خلاص بعد كده ما عنده حاجه ثانيه يعمل خلاص متساوي؟ الكونسنتريشن بتاع الاسيد مساوي الكونسنتريشن بتاع شنو ها؟ بتاع البيز خلاص البفر الان شغال مظبوط جدا جدا. لما نقول لك البي كي بتاعت البفر بتساوي كذا، البي كي هي عباره عن بي اتش. البي كي هي عباره عن شنو ها؟ عباره عن بي اتش بتاع شنو؟ بي اتش بتاعت السوليوشن اللي قاعد شغال عليه البفر لما يكون البفر ماله؟ لما يكون البفر ماله؟ في الماكسيموم يعني 50% شنو ها؟ ديسوسييتد 50% اسيد 50% بيز. معناته كل ما كان البي كي بتاعت البفر
اصلا قريبه من البيس اللي انا ابغاها كل ما كان البفر ماله كويس مور افيشنت. ما مفهوم الكلام ده السوليوشن بتاعي. ده السوليوشن هو ده الاسود ده وده البفر بتاعي. البي كي بتاعت البفر البي كي هي ذاتها عباره عن بي اتش. ولك البفر ده البي كي بتاعته يساوي كذا. البي كي دي عباره البي كي بتاعت البفر دي عباره عن البي اتش بتاعت السوليوشن اللي جالس فيه البفر. لما يكون البفر شغال بالطاقه هنا شنو ها؟ الغصبه بتاعته. معناته انا قبال ما اخذت البفر ده انا عارف البي كي بتاعته اللي ما عارفها. عارفها. لو كانت البي كي بتاعت البفر قريبه من البي اتش بتاعت منو؟ بتاعت السوليوشن اللي ابغى اظبطه في حدود واحد معناته البفر ده ماله؟ مظبوط فشل. والا لا؟ يمكن الحصة الجاية نحتاج ليها عشان كده انا قلت لكم حصة. واضح الكلام؟ So this is the buffer system واللي بيشتغل بسرعة جدا جدا واهم واحد عندنا عبارة عن شنو ها؟ عبارة عن البايكربونيت. The most important extra cellular buffer عبارة عن البايكربونيت. نجي للريسبيريشن. خلي بالك معايا كويس جدا. The people of biochemistry قالوا لكم في حاجة اسمها هندرسون هسل باخ كويجن. قالوا لكم ولا ما قالوا لكم؟ انا كنت معاهم امبارح والاسئله دي كلها اسئلتكم انا عارفها لان انا ما بسخ في كلامكم ذات اصلا. فمشيت امبارح بنفسي وقلت البنات اي حاجه اخذتوها لا ما اخذ ما في كلكم اخذتوها لا ما اخذنا. فانا امبارح مشيت بنفسي سالتهم كل الحاجات اللي قلت عارف اللي قالوا لكم اللي ما قالوا لكم شنو ها؟ طيب قال لك هندرسون هسل باخ كويجن اللي هي شنو؟ بي اتش بيساوي بي كي بلس اللوغاريزم بتاع البيز على الاسيد اللي هو الكربون داي اكسايد. دي المعادلة العمدة في الموضوع بتاع البي اتش. انت ما يمديك اطلاقا اطلاقا تتعامل مع العيان اللي عنده مشكله في البي اتش الا من خلال هذه المعادله. زي في الكارديوفاسكولار فيزيولوجي عفى الله عما سلف ما يمديك تتعامل مع العيان اللي عنده هايبرتنشن الا بالمعادله اللي بتقول مالتيبلايد باي بريفرنس ريزيستنس. ما يمديك واحد عنده هايبرتنشن وانت عاوز تتعامل معاه هتتعامل معاه على ضوء الارتيريال بلود برير بيساوي الكاردياك اوتبوت ملتيبلايد باي ذا بريفرنس ريزيستنس. اول ما تشوف البيشن بتاع الهايبرتنشن طوالي تتذكر هنا شو ها؟ هذه المعادله. اول ما تشوف البيشن اللي عنده اسيد بيز ديستربنس قال لك السلام عليكم قول له وعليكم السلام بي اتش بيساوي بي كي زائد اللوغاريزم بتاع البايكربونيت على الكربون دايكسايد. عشان ما تدخل في الاسم تكون ما رديت السلام، رديت السلام بعد جبت هنا اسمها جبت المعلومه. دي المعادله اللي هتكلم عليها الحصه الجايه وكلها هتدور حول هذه المعادله، لازم تكون فاهمها كويس جدا. ركز معايا الان كويس جدا. ركز معايا هنبتدي نرسم الان قاعده مهمه جدا. الديستربنس في البي اتش حاجه اسمها سيمبل ديستربنس. سيمبل ديستربنس معناته المريض عنده واحد في اربع حاجات، عنده واحده بس. دي احنا هنتكلم عليه. الميكس ديستربنس يكون عنده اكثر من واحده، دي حنخليها لك في المستقبل ان شاء الله. اللي قدام تعريف. لكن الان تعرف السيمبل ديستربنس، يا اما البيشن عنده ميتابوليك اسيدوسيس، ميتابوليك الكالوسيس، ريسبيراتوري اسيدوسيس، ريسبيراتوري الكالوسيس.
أربعة ريال. دي عبارة عن واحدة في ريال عبارة عن السيمبل أسيد بيز ديس أوردر. دي نمرة واحد. النقطة الثانية نتفق عليها معروفة بالنسبة للأسيدوسيس، معانا ده البي اتش مالها ناقصة ده كان هايبرغيكوزيدريشن هو أسيدوسيس معناتها البي اتش ناقصة، الكالوسيس معناتها البي اتش شنو ها؟ عالية. مرة أنا خشيت في الأورال إكزام الدكتور في المشرحة، أنا طبعا بالنسبة لي مشكلة كبيرة جدا، مرة مشكلة أدخل المشرحة أحس بإني عالم بتاع أناطومي، أطلع من المشرحة أنا ماني فاهم أي حاجة. فالحل الوحيد إني أكون ساكن في شنوها وما يمدني. مشيت له في الأورال قام سألني سؤال، الإجابة بتاعت السؤال الصايروني تقلم، أنا ما أعرف الإجابة ما عرفتها. وبعدين هتعرف بعدين في النيورولوجي إنه التفكير والذاكرة في الحتة دي، هنا في الحتة دي هنا في الناصية، أنت بتفكر هنا وتتذكر أي كله والأمور الفارغة بتعمل فيها دي كل أيام هنا. فقمت أنا يعني أنحت الذاكرة بتاعتي ومن غير ما تحس بتعمل كده، وأنا مع اللخمة بتاعتي بعد الامتحان دي قمت خطيت إيدي هنا. قام قال لي يس، قلت له صايروني قلت وانا ما اعرف انا صايروني ولا اي حاجه. طيب الان لما نقول لك اسيدوسيس معناتها البي اتش لو، ونقول لك الكالوسيس معناتها البي اتش عاليه، يلا خلي بالك معي الاهميه بتاعت المعادله دي شنو. بالله يا اخي تذكر كلامي ده كويس، ان شاء الله بعدين تمشي المستشفى. ما يجيك مريض عنده مشكله في الاسيد بيز ديستربنس الا في ورقه اي 4 زي دي كده، اكتب المعادله وخدها بينك وبين المريض. الاجراء كله في هذه المعادله، تشخيص في هذه المعادله، المعالجه في هذه المعادله، تكون فاهمه كويس جدا جدا. عشان كده ذا بيبل باي كيمستري لايك ات فيري ماتش، يزعلوا جدا لو انت غلطت لهم فيها، ما ينبسطوا. دي من الثمرات الكبيرة جدا بتاعت البايو كيمستري هذه المسألة. البي اتش دي لو ناقصة معناتها اسيدوسيس، لو زايدة معناها الكالوسيس، وده ما فيه خلاف بين أهل العلم بأي حال من الأحوال، ده متفق عليه. يعني واحد بيقول لك والله يا أخي البي اتش ناقصة لكن الكالوسيس، مستحيل. والبي اتش زايد لكن هنا شنوها؟ اسيدوسيس، مستحيل. يلا خلينا كده نفترض واحد عنده ميتابوليك اسيدوسيس، وانا بركز في الكلام على الاسيدوسيس لانك بتشوفه اكثر في المستشفى. واحد عنده اسيدوسيس مثلا، معناته البي اتش بتاعته عامله كده. ركز معي كويس جدا. احنا خلاص الليله حسي تقريبا المحاضرة ما انتهت فعلا، لكن دي الحاجة المهمة جدا للحصة الجاية. اسيدوسيس معناتها كده، ودي معادلة رياضية. البي كي ده كونستنت ثابت، 6.1 بتاع البايكربونيت، ما عليك به ده ثابت كونستنت خلاص انتهينا منه. يلا خلي بالك معي هنا، البي اتش دي ناقصة، في واحد في احتمالين اثنين يفسر هذا النقصان، اما البايكربونات ناقص وبالتالي حتنقص البي اتش، ده كلام منطقي جدا جدا، او البارشال بريشر بتاع الكربون دايكسايد ماله زايد وبالتالي حتنقص البي اتش. انا هحدده وهو السبب في النقصان بتاع البي اتش، اسمه عندنا في الفيزيولوجي ذا برايمري ديستربنس. ذا
primary disturbance. The primary disturbance was سبب المشكلة. العمل الإشكال. Not primary disturbance. ده السبب بتاع المشكلة. طيب. نقول كان البيكربونات ده هو اللي كان البرايمري ديستيربنس متفق عليه عندنا في الفيزيولوجي. لو كان البرايمري ديستيربنس از بيكربونات ذا ديستيربنس از ميتابوليك. في هذه الحاله طوال يقول البيشنت عنده شنو؟ ها ميتابوليك اسيدوسيس. لا، لقيت انه الكربون دايوكسيد هو اللي زايد، هو اللي عمل لي هنا شنوها؟ هو عمل لي الديكريس في البي اتش. ده قال حابب هو عايز شنوها؟ يبقى نقطة عايزين نثبتها، وين ذا ديستربنس از ديو تو بايكربونات ذا ديستربنس از ريفير تو از ميتابوليك. وين ذا ديستربنس از ديو تو كربون دايكسايد ذا ديستربنس از ريفير تو از شنوها؟ هذه ريسبيريتوري. اما لو كانت ديستيربس لهم الاثنين دي ما سمبل ديستيربس ميكس، دي ما عندنا ما عندنا في التفاصيل فيها الان. واضح الكلام؟ واضح الكلام الان. الفرق بين الميتابوليك وبين الريسبيريتوري شنو؟ انه الميتابوليك معناته البرايمري ديستيربس مالو؟ والريسبيريتوري برايمري ديستيربس عباره عن شنو؟ ها؟ طيب يلا تعال الان. لنفترض فرضا انه هو الحكايه دي فعلا بيسوي بايكربونات، والبايكربونات كانت قليله. ونقصت البي اتش. من خلال هذه المعادله استركز في السؤال ده كويس جدا. هل تفتكر في المعادله دي في حاجه؟ اسمع من العباره الجايه دي كويس جدا. الان البيشنت عنده شنو؟ لأن البيكربونات ماله؟ عندك المعادلة قاعدة قدامك. من خلال هذه المعادلة في حاجة ممكن تحصل تقلل من شدة النقصان في البي اتش ولا ما في؟ اسمع السؤال مرة ثانية. اسمع السؤال مرة ثانية وما بس قول لي قول لي قول لي في السبورة هنا بس ما تجيب لي أي كلمة من عندك. ما تعبر لي بس قول لي في السبوره بس الحاصل شنو. الان البيشنت عنده ميتابوليك اسيدوسيس. عرفناه كيف؟ البي اتش بتاعته ناقصه بسبب النقصان في البايكربونات. ونقصت البي اتش. الان السؤال بتاعي، هل من خلال هذه المعادله ممكن تحصل حاجه تقلل من شدة النقصان بتاع البي اتش؟ ايوه، نقلل الكربون دايكسايد برضو، نقلل الكربون دايكسايد برضو. لما نقلل الكربون دايكسايد برضو النقصان هنا ماله؟ بيقل، بيكون اقل شويه، مش كده؟ يعني النقصان بيكون شنو؟ ها يعني الحده بتاعته ماله؟ في هذه الحاله بسمي الكربون دايكسايد بسميه سكندري تشينج اور ذا كومبنساتوري تشينج. ما اقول بعض الكتب تقول لك سكندري ديستيربنس، ما ديستيربنس يا اخي. ديستيربنس كلمه ما كويسه، مش كده؟ لانه ديستيربنس؟ لا ما ديستيربنس، ها؟ سكندري تشينج اور كومبنساتوري تشينج اور كومبنساتوري ريسبونس. لذلك لو جاب ميتابوليك اسيدوسيس زي الدايبيتيك كيتو اسيدوسيس على سبيل المثال، من يجي خاشي من الباب تلقاه عامل كده. الناس بيشوفوا المستشفى كوزمول بريزنج. كوزمول بريدنج هذه عباره عن ديب اند ريبيت ريسبيريشن.
The patient is trying here, Ishnuha, to wash out more and more carbon dioxide. عشان ينقص الكربون دايكسايد اللي موجود في المقام عشان يقلل من الحده بتاعته النقصان بتاع الفيش الحاصل. بيسموه في المستشفى احيانا اسيدوتيك بريزنج، بيسموه هنا شنوها؟ بيسموه الاسيدوزيس. الراجل شافه اول مره اسمه كوزمول، وقمنا سميناه هنا شنوها؟ كوزمول بريزنج. هايبر فنتيليشن. It is rapid and deep respiration. يبقى الحاصل ده الان is the respiratory response. حصل الان يتدخل الريسبيريشن، وفي الحاله بتاعت الاسيدوسيس عمل شنوها؟ عمل شنوها؟ هايبر فنتيليشن عشان يقلل من الحده بتاعت البيتش. طيب لو انا جيت هنا وانا ايش عرفني؟ ده البرايمري وده السكندري. بالتفسير اللي بيفسر النقصان بتاع البيتش هو عباره عن البرايمري، واللي ما بيفسر النقصان بتاع البيش عباره عن شنو؟ ها عباره عن سكندري. لانه لو قلت ده النقصان بتاع الكربون دايوكسيد لما ينقص، اذا كان اصلا هو دي الحاجه اللي حاصله في البدايه اصلا، ده بينقص المفروض ده كان شنو؟ ها يبقى انت هتفرق كيف بين البرايمري وبين السكندري؟ اللي بيفسر الوضع الابتدائي بتاع البيش هو عباره عن البرايمري، واللي ما بيفسر له معاكس لما هو حاصل ده عباره عن شنو؟ ها ده عباره عن السكندري. يبقى الان ان ميتابوليك اسيدوسيس ذا بي اتش از لو اور ذا هايدروجين اين كونسنتريشن از هاي، ذا بايكربونات كونسنتريشن از لو، ولو حصل كومبنسيشن ذا كربون دايكسايد بارشيال بير اوف كربون دايكسايد ماله از اولسو لو. وده في الغالب بيحصل ليه؟ لانه الريسبيراتوري ريسبونس بيحصل في خلال دقائق. ففي الغالب الميتابوليك اسيدوسيس الكمبنسيشن بيكون عنده ظاهر. الكمبنسيشن بيكون عنده ماله؟ لانه الريسبيريشن بيبتدي يشتغل بعد كم من الزمن؟ بعد دقائق من الديستربس. بسرعه يعني، within minutes. لكن زي ما هشوف بعد شويه في الكلاوي اللي هتشتغل بعد يومين ثلاثه بتلقى الريسبونس تلقاه هنا شنوها؟ ما في، ما موجود. لانه محتاج لزمن عشان شنوها؟ انسانك حتكون عارف البيشنت جاته الحكايه من 200 وحتبتدي تعرف انه هل الكلام الان بدات تشتغل ولا شنوها؟ وده لسه ما اشتغل. واضح الكلام؟ يبقى عندك الان هنا This is metabolic acidosis. كويس؟ لو عملت انت عندك في تشوف الكتاب وعمل عندك الان اعمل اكتب الاربعه دي كده تحت بعض metabolic acidosis جنبها هنا اكتب pH هيدرون اين كونسنتريشن باي كربونيت كربون دايكسايد الاربعه حطهم في جدول حسب ما اتكلم املى الجدول بتاعك سكن الجدول بتاعك زي ما انت بتقولوا. طيب يبقى انت عندك البي ان ذا ميتابوليك اسيدوسيس ان ذا بي اتش از لو بمعنى اخر هيدرون اين كونسنتريشن از هاي. وين البرايمري ديستربنس؟ ان ذا ديكريز ان ذا باي كربونيت. وين السكندري تشينج؟ از ديكريز ان ذا بارشال بير اوف كربون دايكسايد. بشرط انه يكون فعلا حصل هنا شنو؟ ها كومبنسيشن حصل، ما جاز الاسبيريشن يتلوم وما عمل هنا شنو؟ ها ما عمل واجب، حيكون زي ما هو قاعد. انا طوال عارف انه الكومبنسيشن هنا ما حصل. واضح الكلام؟ لو جيت لقيت البيشن عنده ميتابوليك الكالوسيس بي اتش بتاعته ماله؟ عالي بنفس الطريقه، نشتغل بنفس الطريقه. قصدك ما تستعجل، حكايه ما دار شطاره بس دار زور منظم شويه كده شويه يعني ما كثير يكون منظم بس. مفهوم ولا ما مفهوم؟ ميتابوليك الكالوسيس اقوم طوالي اعمل كده. ميتابوليك الكالوسيس ماشي عاليه. وكلمة ميتابوليك كلمة ميتا انا الان اديتك التشخيص اوريدي. كلمة ميتابوليك معناتها الاشكال حاصل وين؟ حاصل في البايكار. انا اديتك التشخيص بعدين حجيك بالعكس، اصلا جاي حجيك بالعكس. حديك الحياة اقول لك ميتابوليك واضح ولا ما واضح؟ الليلة انا بديك هنا شنوها؟ بديك التشخيص واشرح عليك والمرة الجاية بديك شنوها؟ بضيعك بجيب لك هنا شنوها؟ بديك المعلومات وانت بعدين تصل التشخيص. عندك ميتابوليك الكالوسيس بيش عالية
وطالما ميتابوليك معناته المسؤول منه ها البايكربونيت عالي هنا ريسبيريشن هنا حيتدخل الان حيزيد من البارشيال بير اوف كاربون دايكسايد باي دوينج هاي بو فنتيليشن عشان نزود السيل تمام اعمل شنو ها هاي بو فنتيليشن عشان نخلي الكاربون دايكسايد جوه مالو عالي عشان يكون وبتلاحظ هنا الان انه البرايمري يا انمار والسكندري الاثنين الاتجاه بتاعهم مالو لا لا هنا واحد ها واحد واحد يعني الاتجاه بتاعهم واحد لازم البرايمري والسكندري لازم يكون الاتجاه بتاعهم مالو لانه لو حصل ما اختلاف حتحصل شنو ها مشكله كبيره جدا نعم يبقى هنا الان كذلك هيكون عندي دي هنا كده اذا حصل كومبنسيشن هتحصل الحكايه دي هنا كده يبقى سكن الجدول بتاعك الميتابوليك الكالوسيس بي اتش از هاي هايدروجين كونسنتريشن از لو برايمري ديستربنس از هاي باي كربونيت كومبنسيتوري كينج از هاي بارشيال بير اوف كربون دايكسايد ريسبيراتوري اسيدوسيس respiratory acidosis respiratory acidosis يلا انمر ركز معي عشان حتجي انت حتعمل الرابعة دي لحالك خليك ها سخن شوي حتجي طالع قبل ما تنوى in the respiratory acidosis in the pH is low ولما كان respiratory معناته المشكلة وين؟ بالكربون دايكسايد اللي مالو لانه لو نزل لو مستحيل ده يكون نازل لانه قاعد في المقام الان مين اللي حيعمل الكومبنسيشن؟ الكدني تقوم الكدني تعمل شنو ها؟ ترفع من المستوى بتاع البايكربونات تيجي تعمل لنا الحاجات اللي حنشوفها ان شاء الله في البريك على البريك تعمل ريابسورشن تعمل هنا شنو ها؟ ريجنريشن تقوم ترفع هنا شنو ها؟ ترفع الباي ده لو حصل وده ما اتوقع الحكايه دي الا بعد يومين ثلاثه لكن انت تشوف انت النتيجه بتاعت البايكربونات وانت فاهم الموضوع كويس جدا وتطلبه ثاني بعد يومين قبال ما تجيك انت بتكون هنا شنو ها؟ متوقع عنا متوقع من ما اعرف متوقع ها؟ ها؟ متوقع عنا هنا شنو ها؟ متوقع انها حتطلع شوية يلا سكن الجدول بتاعك ميتابوليك الكالوسيس ذا بي اتش از لو هايدروجين كونسنتريشن ميتابوليك الكالوسيس ذا بي اتش از هاي ميتابوليك الكالوسيس ذا بي اتش از هاي هايدروجين اين كونسنتريشن از لو برايمري ديستربنس از هاي بايكربونات سكندري كينج عباره عن هاي بارشيال بريير اوف كاربون دايكسايد ان ذا ارتيريال بلوك يلا امسك تعال اعمل لنا الاخيره ريسبيراتوري الكالوسيس ولا كلمه واحده انا جمله بخليك فيها كلمه واحده بس ان ريسبيراتوري الكالوسيس ذا بي اتش ان ريسبيراتوري الكالوسيس ذا بي اتش از هاي ممتاز هايدروجين كونسنتريشن ها ناقص برايمري ديستربنس سكندري ديستربنس سكندري كينج قلت لك ما في اسمها سكندري ديستربنس ما تجاوب ساكت ها انا قبل كلمتك وقلت لك وكتبت عليك هنا ده هي دي قلت سكندري كينج صح ولا ما صح؟ صحيح يلا ها سكندري ديستربنس سكندري كينج مالو ناقص بس خلاص يديك العافية معلش يا دكتور معلش والله صحيح حسا؟ والله خلاص يلا خلاص سكنت الجدول بتاعه كله الأربعة؟ خلاص؟ كم الساعة؟ 11 11 و20 دقيقة 11 وتلت عندكم بريك خمس دقائق ولا واصل؟ والله واصل واطلع قبال الساعة 12 يطلع زي الساعة 12 و10
بريك. اطلع قبل الساعة 12 زي 12 و 10 لا لا قبل اطلع هديكم بريك؟ لا لا كمل كمل بريك ثلاثة دقائق بس وانا جالس هنا انا ما ماشي بريك انا قاعد هنا ده عشان بعد ثلاثة دقائق بالضبط اقوم طوالي امشي